السلام علیکم، نام از مه استه شوکت علی اور ما یک آرتست هستم. امروز شما مره توخ مونین از براوو بروز. خو السلام علیکم دوستا، امشو ما آمدم ده حبیبی رستورانت. ساعت تقریبا 3 بجه شو. اگر شما سوچ نین که ما 3 بجه شو ده اینجی چیکار آمدم، امشو ما آمده که یک ویدیو شوت کنی درباره او نفری که صبح تا شو ده کاری هوتل مشغوله و شو تقریبا 4 تا 5 ساعت خوره او ده بله هنر می‌زنه و فعلا او کار که دره مزاحم ازو نمیشی. مو یک دفعه موری ده برو و زیادتر درباره ازو گپ می‌زنی. خو استوری ره فهمده شین که استوری درباره چیز استه. امشو ما آمدم که امی استوری ره، امی قصه ازی نفر ما برای شما ده قالب یک ویدیو ما برای شما بر کنم. ای شاید آسان باشه برای شوکت که صبح تا شو کار کنه، شو تا تقریبا 3 بجه، 4 بجه شو بله آرت خو کار کنه، باز امو تو صبح پس امو سرکل هر روز وری. از خاطر هنر آدم ره بسیار جا آدم ره کش مونه که آدم شاید میجه نتنه. اما که امی ره برای شم کپچر کنم، باز اضافه که ده ای ماه محرم ما ولاگ کم شوت کدم و امو تو از خاطر کم اینتو مصروفیت های خانه هم زیاد بود بله سری مو و اضافه مو 10K سبسکرایبر، 10,000 سبسکرایبر خو مو پوره کدی، ازو ما بسیار تشکرین ما شمو. و ده پالوی ازو ده بعد از عاشورا یک آرت اگزیبیشن بود که مابین ازو ما فوتو از ما اونجی فرست پوزیشن گرفتد. اور ما او ټایم نمی‌خواستم گو ویدیو جور کنم، از خاطر زیاد ما مصروف بودم و حالی ما موگیم برای شم که اونو کارا شد ایقس دیر که ما ویدیو جور نکدم. خو تا جایی که ما خودم خبریم، شوکت تقریبا نزدیک 2، 2.5 سال امی کاره که دریه و بسیار امی تو پشنیت هم است از خاطر ازی کار خو. خود شوکت که چی گفتنی دره اور از خود شی پرسانی بیشتر و تا شما مورین اور توخ نین، ما امی آیسکریم ره انجوای کنیم. السلام علیکم، نام از مه استه شوکت علی اور ما یک آرتست هستم. ده 2010 ما میتریک کدم و از او بعد ما زیاد توجه هم نمی‌دادم ده تعلیم و خوش هم نداشتم و از خاطر روزگار و مشکلات زندگی پیش برده نتنستم. فعلا ما بزنس از خود خو درم و ده هوتل خو کار مونم و ده پالوی کار خو ما شوق از خود خو رم پیش مبرم. ای هنر که ما کار مونم ایر ده زبان آرتس مکس میڈیم موگه. منظور از ای مکس میڈیم امی استه که از مختلف مٹیریلز ره گرفته بین ازی استفاده موشه اور کار از ما فعلا که استه از میخ اور نخ استه. اولنه کار از ما 2 سال پیش بله عکس بابا مزاری بود و اموتر بسیار امیته کارای دیگه از ما که ما جور کده بودم، بله پورتریت استه، بله کالیگرافی استه اور ای تمام کارای از ما ده محدود هوتل ما منده. تقریبا 3 ماه پیش کار از ما قابل دید مردم شد و امی باعث شد که نیوز والا کار از مره، هنر مره اکسپلور کنه. اگر ما ای کار، اگر ما شوق شی گرفتم، یعنی شو تا 3 بجه، 4 بجه شو ما ای کار مونم، د دیونه خو نیم که ما از ای چیز بور شونم. آن بعض وقتا یک کم کم مشکل موشه، از ای خاطر یک کم بورینگ مایه. بعض ټایم ما 2 گھنٹه کار مونم، بس 2 گھنٹه را ما توخ مونم که امی کار ما خوب امده نمده. بس اگر مطمئن نشونم که ای خوب شی نمده، بس امزو والا که یعنی 2 گھنٹه کار خو ما د 5 منٹ واپسی واز مونم، لیکن ما موگم ما کار باید بهتر بایه. ای کار را آن بالکل ما ترو انٹرنیٹ ما بعض ویڈیوها ازم میته که توخ کدم، بین ازو کالیگرافی هم کار کده بود اور علاوه ازو بینه کارٹون سره کار کده بود، علاوه ازو بله ڈیزاین کار کده بود. بس امو رقم ما امی چیز که ما امی ویڈیو ره توخ کدم و شوق گرفتک. ما شروعات، استارٹنگ را از کالیگرافی گرفتم، از کارٹونز گرفتم که بسیار ایزی خو نیه، مشکل موشه، لیکن باز مم کوشش بود، شوق بود، او چیز که ما یاد گرفتم، بس ما بله پورٹریٹ آمدم. یارا، دزی کار بین آرٹس که استه، امی چی هنر که ما یاد گرفتم یا ایکسپیرینس کدم، بری ازی ما آینده خو روشن مینگرنم. ای چیز را که ما ایکسپیرینس کدم، تجربه کدم، باره امزی مکس میڈیم آرٹس، صرف اینه که اسکیچ اور آئل پینٹ باشه. منه مکس میڈیم مو میتنی که بسیار اوتر چیزا را جور کنی که بسیار خوبصورت بایا اور امی چیز را ما انشاءالله ادامه میدم. منه مکس میڈیم ما می‌خوایم که انشاءالله از بعد مو بسیار امیته مختلف چیزا را گرفته، بسیار یک بهترین چیزا را گرفته، یا معمولی چیزا را گرفته مو خوبصورت جور کنی و ای چیز را انشاءالله ما ادامه میدم. اور ما می‌خوایم که امیتر دیگه استودنٹس یا امونا که هرچند نخوانده لیکن امی چیز را شوق داره، آرٹس را، می‌خوایم اونام بایا، پیش بایا و مو تا جایی که میتنی مو خودون مو کچ کمک شده میتنی. خب، پوینٹ های شوکت شاید گرفته شین. فعلا ساعت 4:10 شده. 4:12. 4:12 شده که یک کافی بخوری شوکت، چطور؟ آن، بوری. بوری کافی بخوری، باز یک کم کارهای دیگه منده. امو تو ما گفتم نه، ما منده شدم خودم، شوکت تون فرشه. گفتم برای یک ریگولر آدم که بیشه تا 5 بجه شاو را او کار کنه، تو مشکله، مگر شوکت عادت کده دیگه، هنر دیگه، آدم چیز بگه. خو، ویدیو امروزنه امی رقم خلاص موشه. امروزنه هم نگیم، ویدیو امشاونه. فعلا ساعت 5 بجه شده و شوکت خو تا حال خو نکده، ما باید برم خو کنم. صبح ما بال شدنیم، ایر ایڈیٹ کدنیم. اگر شمو کنفیوز مندین که ای رقم ویدیو ما چر جور کده رهیم، و ازی بعد ده هر ویک یک نو ویدیو شیر موشه که آیڈیا و استوری ازو ره شمو برای از مو مگین. اگر نوشته کدین، شمو د اینزی ادرس سند مونین یا ایمیل کدین، ایمیل ادرس هم اینجا استه. آیڈیا شمو د ازی هر دو سند که شد، مو آیڈیا شمو را توخ کده، یک دنه آیڈیا را، بهتر آیڈیا را برای یک ویک مو سلکت منی و خود ازو نفر مو کانتکت منی، باز کد از خود ازو نفر مو امو ویدیو را جور منی. ناگفته نمنه که ای ویدیو فقط برای آدمایی که د کویته استه. انفورچونیتلی مو از کویته برو تا بال مو ریچ آوت نمیتنی، از او خاطر آدمایی که د کویته استه کانتکت کنه، آیدیاز خو برای از مو شیر کنه. مو او آیدیا را د قالب ویدیو جور منی و او را دیگه ویک و همو هر ویک برای 12 اپیزود او را مو شوت منی و شیر منی. خو اگه ویدیو خوش شما آمد، حتما تا کامنت بیلین، لایک کنین تا مو از ای ویدیو زیادتر جور کنی. ای گپ از یاد شم نره که کامنت های، یک یک دانه کامنت های شم برای از مو قابل قدره و مو تمام کامنت ها رو می‌خوانی. اگر کدام کامنت ها رو مو جواب نمیدی، از خاطر ازیه که شاید مو رسیدگی نمیتنی، مصروف یگو کارا هستی. اینستاگرام شوکت رو ما تا لینک میدیم، کارای نو نو که مونه شوکت تمام اونجا پست مونه، پورین توخ کن. و دیگه تا نکست ویک را فعلا بای بای.